هٿ چور. آفيسر، هاڻي تنهنجي ٻانهن صفا تيار ٿي وئي آهي. پٽي لاهڻ کان پوء هاڻي محسوس ئي نٿي ٿئي ته ڪا ڀڳل هئي. سچ چئبا، تون ته بيسٽ ماڻهو آهين، بيسٽ ماڻهو. بس هو آفيسر کان وٺي ته ٽٻي کي ڇا ٽٻا وڏو بيسٽ. آفيسر ٽٻي کي ڇا چئي ته بيسٽ هئي. هوتو، مون چيو ته ٽٻو تمام ڀلو ماڻهو آهي. اهو ته آهي، بلڪل آهي، انهيء ۾ ته بابا ڪو شڪ ئي ڪونهي. آفيسر لولو نياپو ڏئي ويو هو ته ڦٽڦٽي ڪاهي اچان. پر ڦٽڦٽي ٻاهر ڇو ڪاهي ايندو؟ آفيسر، اسان ڳوٺ جي سمورن ڇوڪرن صلاح ڪئي آهي پاڻ ۾. تواري ڦٽڦٽي صفا ميري ٿي وئي آهي. کڻي وڃي کڏ تي ڌوئي اچونس. نه نه، هن کي وينجهائڻ جي ڪا به ضرورت ناهي. ڪيوس نه مون وانگر هن جو به اڇو منهن. آفيسر، بابا تنهنجي جيڪا ڦٽڦٽي آهي نه، مون اصلي غور ڪري ڏٺو آهي ته تو واري ڦٽڦٽي اسان واري مجيريء جي ڦٽڦٽيء کان زور آهي. پر آهي نڀاڳي پهرين نمبر جي. نڀاڳي ڇو آهي؟ آفيسر، تنهنجي ٻانهن مروڙي ڦٽي ڪين، اڃا ٿو چئين ته نڀاڳي ناهي. منهنجي ٻانهن ته توهان جي ڇورن ڀڳي آهي، منهنجي گاڏي ٿورئي ڀڳي آهي. بابا تون الائي ڪليڪٽر هئين، الائي ڊپٽي هئين، الائي پوليس وارو هئين، اها اسان کي ڪا خبر ڪونهي، پر آهين آفيسر. پر يار هڪڙي ڳالهه ٻڌايان آفيسر، اها جيڪا تواري ڦٽ ڦٽي آهي نه، لک لک توکي ڀانء ئي ڪانه ٿي پئي. پوء ڇا ڪجي؟ پوء ڪر واپار ڀلا ڦٽ ڦٽيء جو، پر ڳالهه ٻڌ، مون وٽ روڪ پئسا ڪونهن ڪي. متا آفيسر متا، انهيء سومر سودائي سان سودو ڪيو اٿئي. پٽ پٽي جو هڏو به نصيب نه ٿيندي. نه نه، سومر ته اهڙو ڏسڻ ۾ ئي ڪونه ٿو اچي. مجيري جون ٻه رڍيون کائي ويو سومر. توهان جي ڦٽ ڦٽي کائڻ ۾ دير ئي ڪونه ڪندو. توهان ماٺ ڪيو. اڄ مان سومر سان واپار ڪيان ٿو. ها سومر، ٻڌاء مون کي، گهڻا پئسا ڏيندين منهنجي ڦٽ ڦٽي جا؟ ملهه بابا تنهنجي مرضيء جو هوندو، مدو وري منهنجي مرضيء جو. اهو مدو وري گهڻو رکندي؟ مدو رکندي وڌ وڌ وس جو به وري ڪهڙو مدو رکندي. پوء آفيسر موٽ ۾ سائين ٽڪو ٽڪو ڪري وصول ڪجانء. جيڪڏهن پنج سال وس نه ٿئي ته پوء؟ پوء ته سائين هو راز جو راڻو آ. نه، وس تائين ڪونه ٿيندو. آفيسر، سال کان وٺي اچي ٻن ڏينهن تي پهچندي، رڳو ڦٽ ڦٽي ڪڍئي، پوء ڳوليو ئي هٿ ڪونه ايندئي. ٽٻا، ڏاهو ٿي، ڏاهو ٿي، منهنجو سودو نه وڃاء، مس ته روزي هٿ آئي آ. سومر مون کي هفتي ۾ واپس وڃڻو آهي. ايتري رکت ڪري سگهان ٿو. پوء مدو کڻي هفتي جو رک. ڀلا جي خدا نخواسته ايڏي تڪڙ به اٿئي ته پوء ٻن ڏينهن جو مدو رک. سڀاڻي شهر مان موٽي اچي سومر پئسا ڏئي. الله الله خير صلاح. ڪاڪا سومر، هاڻي مهمان کي منجهائي نه. بابا سودو ڏاڍ جو ناهي، ڳالهين ٻولهين جو آهي. ٺيڪ آهي سومر، اچي مجيري، ان سان صلاح ڪيائين ٿو، پوء سودو پڪو سمجهه. هاڻي تنهنجي ٻانهن بلڪل صحيح ٿي وئي آهي، پر ياد رکجانء، في الحال ڪو به وزن نه کڻجانء. هاڻي منهنجي ٻانهن تمام بهتر آهي، پهريان کان صحيح آهي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.